قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس، من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا، ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. وقال النبي صلى الله عليه وسلم: لزوال الدنيا أهون على الله من قتل رجل مسلم. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، درساں چہ ساری اللہ ءِ شکر ادا کنگی کہ اللہ رب العالمین ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ اللہ پاک ہر وہدا مارا نیکیں کارانی سعی و جہد و توفیق نصیب فرمائینات۔ عزیزان گرامی، ہمیں گزشتہ اتوار روچا 4 بجے ٹیم با باجوڑ، جاگہ نام خار، باجوڑ علاقہ، خیبر پختونخوا، جمعیت علماء اسلام ورکرانی یک جلسہ، یک مچی کنونشنی بوتا۔ تو ہمیں جلسہ توکا یکیا خودکش بمباری کتا، تقریباً 12 کلو بارودی بمبے وتارا بستا۔ اور آئی نتیجہ چچو علماء کرام، چچو بیگناہ مردم، حتیٰ کہ گونڈیں چک بیچارگ چچو شہید بوتا، تقریباً 80 سوج انت۔ اور آ جو زخمی ہیں اسپتال ہاں، آنی تعداد بھی یک مزنینی۔ پد رندا ہمیشی داعش قبول کت کہ من کتا۔ تو بہرحال کہ اے یک بلائیں سانحہ ای اگر حقیقت بچارے، مئے گو شمئے ملکا ہر جاگہ ہمیں وڑ بوگا انت، ہر چپا چپا توکا حالات خراب انت۔ مروچی باندا قتل انسانیت، مردم کشگارا و بالکل یک گناہ سمجھگ نہ بیت۔ حالانکہ چچکیں بلائیں شریعت اور شریعت ءِ متعلقہ چچکیں بلائیں احکام جاری کتا، اور خاص کر قتل، کہ قتل حقوق العباد توکا یک مزنی حقی اور یک سکیں بلائیں حقی، یعنی انسانیت قتل در اصلا یک مردمی قتل پوری انسانیت قتل انت۔ ابتدا قابیل کت ہابیلی قتل گوما، حضرت آدم علیہ السلام فرزند چی، اور ہابیل گو کہ من ترا نکشی، چیا من اللہ چی ترسی، من زانی کہ قتل بلائیں گناہی۔ اگر تو وتی دستا دراج کنے پہ منی کشگا، من وتی دستا دراج نکی پر تئی کشگا، چیا کہ من اللہ چی ترسی۔ لیکن آ قابیل مزنیں، یعنی کہ ستکہ دلی گوما، مزنیں ضد و حسدی گوما، مزنیں نفرت و کینئی گوما وتی جندے برات، پت و ماتے چکارا قتل کت۔ وجہ چی ات؟ وجہ صرف نکاح مسئلہ ات، سانگی مسئلہ ات۔ آ بھی ہابیل پہ حق ات، قابیل ناحق ات۔ لیکن گوشی نا، من سانگ ہمیشی گما کئیں کہ منا دوست ایں۔ جبکہ پت نبی حضرت آدم علیہ السلام پیغمبری۔ آ گوشی اللہ حکم ای وڑ نہ انت۔ یعنی اللہ پاک ءَ دو دو چک پیدا کو، بچک جنک یک سالی ءَ جاڑ پیدا کت، لیکن ای سال جاڑ وت موتا نکاح کت نہ کننت۔ نو تو گوں وتی گوارا جو پیداک بوتگے، تئی اشی گما نکاح نہ بی۔ قابیل گوشی نہ، ہمیں خوبصورت، من ہمیشی گما نکاح کی۔ جبکہ یعنی کہ ہچ صورت تا مطلب اشیں کہ تیار نہ بو۔ نو شریعت و حق بھی مطلب اشیں کہ ہابیلی ات۔ لیکن آئی گو نا، من تئی گوما پیداک بوتگیں جاڑیں گوارا نہ گری وتی۔ یعنی شریعت آ ٹیم ہمیں وڑا چہ کہ انسان نیست ات، لازم من وتی گوما پیداک بوتگی نہ گری۔ نتیجہ ہمیں درت کہ وتی براتار قتل کت۔ تو انسانیت اولی قتل چمودا چی شروع بوت۔ اللہ پاک فرمانی، ما ہر دور و ہر شریعت توکا قتل منع کتا۔ بنی اسرائیل ءَ را اللہ پاک فرمانی، من تورات توکا پیغام دات۔ بنی اسرائیل ءَ را انجیل توکا بھی پیغام رست۔ چیا کہ حضرت موسیٰ، حضرت عیسیٰ دوئیں بنی اسرائیل نبی انت۔ بنی اسرائیل پوری نبوت ءَ را، پوری سسٹم ءَ را اللہ پاک پیغام دات۔ اللہ پاک پیغام دات کہ قتل ناحق گناہ انت۔ شدیدیں گناہ قتل ناحق۔ لیکن بعض مردم وتی مفاد خاطرہ، بعض نفرت خاطرہ، بعض ضدی خاطرہ، بعض کجام بھی وتی لالچ و مقصدی خاطرہ، بعض کجام وتی فائدہ خاطرہ دومی کشگا بالکل ہچ نہ سمجھیت۔ آ چاری منی فائدہ من حاصل بہ بیت، بس صرف منی منا مقصد میں ملیت۔ وقتی کہ بنی اسرائیل دورا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آنی پیغمبر انت، اچانک یک کماشی کشگ بوت۔ تو یہ بلائیں سیریں مردمی ات، جندے ہما مدعی اتکا اور پوری وتی ملک جمع کتا، وتی پوری خاندان جمع کتا کہ قاتل کے انت۔ حضرت موسیٰ علیہ السلام کرا اتکنت۔ اے موسیٰ، تو پیغمبرے ئے، لہذا قاتلا مارا درگیج بدے۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام پروردگار کرا دعا کت، یا اللہ، اے بلائیں قومی مسئلہ، اے درو قبیلہ اتکا جمع انت، تئی واسطہ مشکل نہیں قاتل نام گوشگ، اللہ اشی قاتلا درگیج۔ چیا کہ قاتل انچیں ہوشیاری ات، آئیا مقتولا را کشتگ و پدا برتا دگہ یک قبیلے توکا دور داتا، ہمانی نیمگا دور داتا، تاکہ بلی قتل الزام ہما قبیلے سرا بکپیت۔ تو اللہ پاک فرمانی، موسیٰ وقتی کہ اتکو منی کرا ہمیں عرض ایر کت، گڑا من گوشت کہ ایشانا بگو گوکی بکشت۔ ان تذبحوا بقرہ، گوکی بکشت۔ لیکن ای چونکہ سکیں جاہلیں مردم اتنت، گپ نزوری مردم اتنت، گوشی، او موسیٰ، تو پرچہ میں مذاق کنگے، میں گوما پرچہ تو مسکرا کنے؟ نو تو گوشے گوکی بکش و گوکے گوشتا گو مردگا بجا، مردگ زندگ بی۔ وتی قاتل گوشی، ای سمجھاؤکیں گپے نہیں، ای عقلے توکا آؤکیں گپے نہیں۔ حالانکہ حضرت موسیٰ علیہ السلام پیغمبری، فرمائنگا کہ اللہ منا گوشگا کہ ایشانا انچو بپرما۔ تو موسیٰ علیہ السلام فرمائیں، من پناہ لوٹی ای گپا کہ من ببین چہ جاہلاں کہ اللہ ناما، اللہ نسبتا، اللہ طرفا دروگ بسازی، اللہ نیمگا مسکرا بازی بکی، گپی بگوشیں کہ اللہ چو اوشتا پدا مسکرا ببیت۔ نوں گڑا چارتی کہ حضرت موسیٰ ناراض بوت۔ نوں گوشے، او موسیٰ، شریں، گڑا اللہ کرا دعا بکن، چونیں گوکی بی بی۔ نوں وتارا وت پسارینگ شروع کت، چیا کہ اگر ہر وڑیں گوکی بکشتیں چلتگ ات، گونڈیں، مزنیں، لاگریں، پزوریں، سمجھتے نا؟ اگر ہر وڑیں کائیگری، مادگی، اگر ٹابی یا پرابی ہرچی چلتگ ات، لیکن ایشاں موسیٰ علیہ السلام ہر جست کو چونیں گوکی بی بی۔ اللہ پاکا جواب دا، قال انه يقول انها بقرة لا فارض ولا بكر۔ بگو اللہ گوشگائیں گوک نہ کسان بی بی، نہ مزن بی بیت، نہ بکر بی بی اور نہ سکیں ڈگوئی بہ بیت و سکیں بلائی بہ بیت۔ یعنی انچینی بہ بیت کہ آ گوک، یعنی کہ سک کسان مہ بیت، سک مزن مہ بیت۔ گڑا برو ہمے گوکا بیارت و بکشت۔ درمیانہ گوکی بہ بی، عوان بین ذلک فافعلوا ما تؤمرون، برو بکنت۔ لیکن چونکہ بنی اسرائیل وتی عادت ءَ چہ مجبور ات، گوشتی، او موسیٰ، وتی ربا را جست بکن، اے گوک ءِ رنگ چون بہ بی؟ اللہ پاک ءَ جواب دا، موسیٰ اشانا بگو، صفراء فاقع لونها، زرد چکینی بہ بیت، گندوکانا گندگا وش بلگیت، خوشنما بہ بیت، سکیں خوبصورتیں زردیں چکیں، زرد رنگیں گوکی بہ بیت۔ گڑا پدا گوشی، موسیٰ وتی ربا را بگو، چشیں گوک و بازیں۔ آخر تو مارا انگا شتر سوج بدے تاکہ ما ہما گوکا سر بباں، تاکہ ما غلطیں دے گوکی مرواں در مگیجاں۔ تو اللہ پاک ءَ پدا جواب دا، موسیٰ اشانا بگو، انچیں گوکی بہ بی کہ آ گوکا نہ زمین ننگار داتا، نہ کہ آ گوکا آپ کشتا۔ لا ذلول تثیر الارض ولا تسقي الحرث۔ نہ زمین ءَ کاری کتا، نہ جوانی مشتا، نہ آئی ءَ چاتا آپ کشتا، کار والا گوکی مہ بیت۔ عموماً مئے دورا بھی کسانی ہمارا یاد ہیں اور کماش شر زاناں کہ سجیں کار گوکانی سر بوتگ انت۔ نوں ٹریکٹر اتکو، نوں مشوک اتکو، نوں درشوک اتکو، نوں بازیں ہنر و حیلہ اتکگاں، ورنہ ساریا درو گوکانی سر کار بوتا۔ مخلوقاں وتی زمیناں گوکانی سر سجیں روچ محنت کتا۔ سجیں روچ زمین ننگار داتگ انت۔ وڑ وڑیں کار کتا گوکانی سرا۔ بلائیں بلائیں کائیگر، مادگ مردماں بستگاں گوکانی کار کنگ ءِ واسطہ۔ آپ مردماں گوکانی ذریعہ کشتا۔ جوان وتی مشتگاں گوکانی ذریعہ۔ دگہ بازیں کار گوکانی ذریعہ ہرچی کہ بوتا مردماں کتا۔ تو بہرحال کہ اللہ پاک فرمائے، انچیں گوکی بہ بی کہ کاری نہ کتا۔ بالکل پہ داغی بھی پر مبی، مسلمۃ لا شیۃ فیہا۔ نوں گوشی موسیٰ تو نوں پر آئے، نوں تو مارا شر سوج دات، نوں تو مارا حقیقت سوج دات۔ نوں ایشاں وس کو، اے گوک نہ ملے، آخری یک گوکی اب یک چورئی ئے گت۔ آئی پت سکیں نیکیں انسانی ات۔ آئی ہمے گوک یلہ داتگ ات، ہمے وتی چکے ناما جنگلا کہ منی چک مزن بی گوک ای کارا کہ اللہ پاک ای گوکارا مزنیں قیمتی گوما، یعنی ہمے بنی اسرائیلیانی واسطہ مزنیں پیسہ ہمے چورارا پدا ملت۔ چہ پتی نیکی مردمیا، نیکی مردمانی چکاں بھی اللہ پاک پدا مطلب شی ساتھ داں، وکان ابوہما صالحا۔ چہ چکن پت کہ نیک بی، اللہ پاک چکانا بھی پدا وائیت۔ تو بہرحال اللہ پاک فرمانی، شما قتل و کت، لیکن نوں قاتل تلاش توکا شما پریشان اتے، اللہ شما قاتل حقیقت علم شمارا دات۔ وقتی کہ گوک کشگ بوت، گڑا ایشی گوشت کہ مردگارا لگائینگ بوت، مردگ زندگ بوت اور گوشگا لگے کہ منا منی جندے برازتکا کشتا۔ اے ہمے برازتکا کہ شوری کت، وتی بزاں ناکوا کشیت تو پدا کوکار کن کہ مارا یکیا جتا۔ لاشا بعد دگہ قبیلہ یے دور دنت۔ ایشی اصلا لوٹت کہ منی ناکو سیر انت، وتی ناکو گوما مطلب سانگبندی لوٹت کہ وتی مطلب رشتہ لوٹت کہ تی یکیں جنک کہ منا بدے، یا چارے اوباشی۔ اے مطلب اشی کہ ذمہ داری مردمی نہیں، غلطیں سوسائٹی نندگ و پادا، غلطیں گدرنگانی توکا انت، لہذا آئی انکار کت۔ ایشی چارت منی مفاد درو برباد بوتنت، منا اصل اشی دولت سرا قبضہ کنگی انت۔ نوں وقتی کہ منا جنکاں نہ دا، من چون ادا مار بنی دولت سرا؟ من چون یا قبضہ کتکیں دولت تا کہ منا دگہ راہ پش نہ کپیت۔ لہذا چونی کو ناکو جندارا قتل کت۔ ناکو جندا کہ من کشیں باندروچ وارث منو، صاف ظاہریں منی واسطہ پدا ہچ رکاوٹ نہ بی آئی جنک کے نکاح کنگا، مال چون آئی چکے گیت۔ تو بہرحال اللہ پاک فرمانیت، وقتی کہ قاتل در اتک، ایشی ءَ چہ بعد بایدے کہ شما شر بوتینت، شما خدا ترس بوتینت، لیکن نتیجہ الٹا بوت۔ رندا ای بنی اسرائیل اللہ پاک وت قرآن توکا فرمائنگا انت کہ انچو شمئے دل سخت بنتا، انچو شما بے پرواہ بنتت، انچو شما دین و شریعت وتی حکم ہمنچی بے پرواہ بنتت کہ شمے دل سخت ترتت۔ ثم قست قلوبکم، پدا شمے دل سخت بوتنت۔ من بعد ذلک، اے واقعہ چی پد شمے دل سخت ترتنت۔ فہی کالحجارۃ او اشد قسوۃ، سنگے پیما یا سنگا چی بھی زیادہ سخت بوتن شمے دل۔ وان من الحجارۃ لما یتفجر منہ الانہار، انگا سنگ کہ آئی توکا چی نہر در کے، آپ در کیت۔ وان منها لما یشقق فیخرج منه الماء، انچی سنگ ترکی چرائی چی آپ در کیت۔ وان منها لما یهبط من خشیۃ اللہ، انچی سنگ چہ اللہ ترسا چی لیٹ گران بی چہ برزا جہلا کیت۔ اللہ ترسا سنگ بھی گریت، اللہ ترسا سنگ کپ ہم بی، اللہ ترسا سنگا چی آپ ہم در کیت، اللہ ترسا سنگ لیٹ گران ہم بی، لیکن شمے دل چہ سنگا چی بھی زیادہ سخت ات۔ وما اللہ بغافل عما تعملون، اللہ غافل نہیں شما چی کنت۔ نو ظاہری یک سنگ دلیں مردمی وتارا بمب بندی اور روتی علماء کرامانی مجلسا، اودا کہ علماء کرامانی دیوان لگتا، اسٹیج سرا درا علماء کرام جمع ہاں۔ دنیا زان کہ جمعیت علماء اسلام پاکستان توکا اسلام نظریہ پیش کت، اسلام بارہ گپ جت، لیکن آ کہ نہ منیت، مطلب جمعیت یا مولانا را آ ہر روچ آئی دپ پچ انت۔ حالانکہ اگر جمعیت مبوتیں، مروچی من تو اے پہ آسانی سرا نشت و واز و بیان یا کہ پہ وشی سرا نماز و اطاعت کت نہ کتگ۔ اے گپا یاد بدار، منی تی مسجداں بانگے آواز بلند نہ بوتگ ات۔ ہمیشانی محنت برکتیں، دینی چاہے کجام بھی جماعتی بہ بی، یہ ہمانی محنتانی برکتیں کہ آنی وجہ چی کم از کم یعنی کہ ہما جنگل توکا یک نحیفیں آوازے کم از کم چست و بیت، کم از کم یک پیغامے چست و بیت۔ لیکن چونکہ مروچی عوام بھی اسلام آرا نہ لوٹگیں، اللہ و معاف بکنات۔ یقین بکا مروچی مخلوق بھی اسلام چی بیزار بنتا، اسلام چی دور روگے کوشش کنگا ہر یکی۔ مروچی مخلوق سمجھی اسلام میں راہ، ترقی راہ رکاوٹ انت، اسلام میں ترقیانی راہ حائل انت۔ مخلوقات یقین بکن بازی نے ہمیں ذہن توکا آرگ بوتا اور ہمیں سمجھگا انت۔ لہذا کچھ بھی بہ بی، بس اسلام صرف نام بہ بیت، نام اسلام بہ بیت۔ سمجھتے نا؟ کردار ہرچی بم بہ با، جیسے کہ اسلامیہ یونیورسٹی، یعنی کہ چونی بلائیں واقعہ اودا بوتگ ات، 5500 اودا طالبات، طالبات یک جاگہ وانگا انت۔ 5500 بے ننگیں ویڈیو، مطلب اشی کہ ہما مسترانی کرا چی در اتکا، جبکہ آ یک یونیورسٹی، سمجھتے نا؟ نو تو اندازہ بجا، تو یعنی اسلام نام سرا بنتگیں یونیورسٹی اور آئی توکا چی کرد و چی کار بوتا۔ یہ بلائیں المیہ میں گوشو واسطہ۔ مروچی اسلام صرف نام چلگا انت۔ ہما ٹیمبا کہ پاکستان، ہندوستان وقتی کہ ہمیں مسئلہ دیگہ نبوتگا تو 1947 سے، بلائیں علماء یہ، بلائیں عالم یہ قول انت۔ فرمائیں تھی اگر پاکستان ببنی تو پاکستان توکا اسلام خیر نبیت۔ اور پدا ادا ہندوستان توکا مسلمان خیر نبیت۔ واقعی ای گپ 100 در 100 بوت۔ ہندوستان توکا مسلمان چو گاجر مولی پیما کٹگا انت۔ اور پاکستان توکا اسلام چی حال ہے، من تر شر معلوم۔ منی تی تانا و جاگاں حدیث ضرور لکھتا، الراشی والمرتشی کلاہما فی النار۔ ضرور عدالتاں توکا آیت لکھتا، وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ فَاحْكُمُوا بِالْعَدْلِ، ضرور لکھتا۔ لیکن اے صرف ہما لکھائی حد تک انت۔ اے صرف لکھائی حد تک انت، ورنہ منی تی ملک توکا سود نظام بھی چلگا انت، شراب نظام بھی چلگا انت۔ ادا ہر کا وتی فائدہ خاطرہ کچھ بھی کتکاں، وتی فائدہ خاطرہ ہرچی آئی دل بلوٹیا کتکت، جس کی لاٹھی اس کی بھینس بنتا۔ یقین بکن، یہ گونڈیں واقعہ نہیں، یہ خطرناکیں واقعہ، یعنی یک گونڈیں جاگہی، یک کسانی سمجھو میتگی، آخر یہ جو علاقہ باجوڑے گونڈیں میتگی، یک کسانی علاقہ ہی بس، جیسے کہ من تو مثال گوشت کناں، کلاتوک، ناصر آباد، انچیں گونڈیں علاقہ ہی بس۔ سمجھتے ہیں نا، تربت و بلائیں سٹی، سمجھتے ہیں نا، یہ سک مزن انت۔ ہاں، یک گونڈیں علاقے، یک گونڈیں علاقے یہ توکا، سمجھتے ہیں نا، اگر 80 مردم یک پاریگی یا یکیں گھنٹے توکا شہید بہ بی، اور 150 تک گائل بہ بیت تو آ مطلب زخمی بہ باں، علاقہ چی حال بیت؟ کمو تو سوچ بکن، علاقہ گڑا چی حالت بیت؟ چی مطلب اشیں کہ انچو جنازہ، سمجھتے نا؟ انچو جنازہ یک پارگی گندگ یک بلائیں صدمہ ہوا۔ تئی اگر علاقہ انچو روچی پنچ جنازہ اعلان بہ بی، یقین بکن مخلوقان واب نیت۔ پنچ جنازہ صرف اعلان بہ بیت۔ یہ مذاق، انچو مردم یک جاگہ مرگ، انچو مردم یک جاگہ شہید کنگ، انچو مردم یک جاگہ کشگ۔ مخلوقاں وتی گونڈیں گونڈیں چک گون بوتاں، کئے زان کہ وڑے واقعہ بیت۔ آ چک بھی شہید۔ یک گونڈوئی حنظلہ نامینی اتکا پاپڑ و ہما چپس بہا کنگا گونڈوئی۔ چون آئی بزانتی کہ مروچی منی آخری روچ بھی، وتی لوگے سہارا بھی گونڈو انت۔ ہاں، آ بھی شہید بوت۔ حضرت مولانا فضل الرحمان صاحب یک بلائیں قائدی، بلی تری ارگر آرگ بازیں اس نہ منی، لیکن وتی مطلب اشیں کہ فرصتا چی، وقتا چی وقت کشتا اور اتکا اسپتالا۔ یقین کن تو منظرم بگند، بالکل تی چمانی ارس در کائے۔ ہمیں زخمی چہ پیما، زخمیانی مردم، شہیدانی مردم، کجام وڑا مولانا صاحب اشانی گوما مطلب اشیں تعزیت کنگائیں، بغلگیر بوگائیں، اشانا مطلب اشیں بوسہ دیگائیں، یقین بکن وت بھی گروگائیں، ہما مردم بھی گروگائیں، دنیا را گروائنگا۔ دی یک لیڈرے مارا ہستیں، اگشی ہرکا کہ مرتا شما بیائے منی کرا، ما پادا پاد سر ایر کی شمارا تعزیت کئی۔ ای نام نگری، انو منا موڈ نہیں ای نام گرگی۔ ہرکا مرتا شما مردم بیائے منی کرا، منی کرا، سمجھتے نا؟ بنی گالہ بیائے، زمان پارکا بیائے، من پادا پادے سرا ایر کی شمے گوما تعزیت کئی۔ زمین و آسمان فرق منی عزیز، بلے ہما مردمارا کہ سمجھ بہ بی، ہما مردمارا شعور بہ بیت۔ بلائیں المناکیں واقعہ، واللہ وقتی کہ انسان بسوچیت وتی بارا، خدا نخواستہ منی تی علاقہ اللہ مکن، اگر منی تی چکانی یا منی تی سیادانی، منی تی علاقہ توکا گڑا تو را درد مارے۔ تو بسمجھ کہ چچو، اشان توکا انچی علماء است، میں گو یک جاگہ وانگا بوتگاں شہید بوتا۔ ہما زمانہ نو بلائیں آ، مطلب جمعیت توکا مزن یعنی عہدہ انت۔ لیکن اشیں کہ میں گوما یک جاگہ پلیتگ و بڑیتگ، یک جاگہ ما بوتگ۔ تو چچو مردمارا درد بیت۔ واللہ بلائیں یک دردی۔ تو اللہ پاکا شدید، شدید منع کتا۔ خیر آ کہ دہشت گردی آرا نہ قرآن داری نہ حدیث۔ بلے توری آ وتارا برائے نام گوشی کہ من اسلام واسطہ کارا ہوں، لیکن کردار مردم بچار ہمیشہ۔ کردار بچار کہ چی کردار کنگا ہیں، ترائی کردار وقت گوشی گوں کہ اشی حقیقت چی ہے؟ ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور۔ تو آیا اللہ قرآن قتل انچو آسان کتا؟ اللہ پاک آیا قرآن توکا نہ فرمائنگا ہے، ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم خالدا فیہا وغضب اللہ علیہ ولعنہ واعد له عذابا عظیما۔ اگر تو یک مردمی آرا بے گناہ کشے، مومنی آرا تو بے گناہ کشے، آیا ای دورے توکا مفتیان عظام، عالم دین، علماء کرام، آیا اگر ای مومنی ای دورے توکا دیکھ کے گڑا مومن ہے؟ دیکھ کے مومن ہے؟ ہمیں مومن ہے کہ گوشی من ریاست مدینہ بنائیں، سبرا بالٹی رکا، ہمیں مومن ہے؟ سمجھتے نا؟ اگر ای مومن نہیں، ای دورے توکا کے مومن ہے؟ ظاہر ہے انو نبی دور نہیں، صحابانی دور نہیں، ای دورے توکا وہ مومن ہمیں مردم کہ علماء کرام منا ترا دین سکاری نہ، قرآن و حدیث واقف۔ نو ای دورے توکا علماء وڑا بے دردی قتل۔ کسی بکشی مومنانا متعدد، انو من و تو کہ نمازی مردم یا صرف نماز تک کرا، من تو بھی مومنا۔ سمجھتے نا؟ نہ کہ آ بلائیں مدارس چلائنوک علماء کرام آ مومن نہیں انت۔ تو گڑا مومن ای دورے توکا کجا مندگی؟ ہمیں ہستے کہ شیعہ وتارا مومن گوشاں، وتی جنینانا مومنات گوشاں، وتی مردینانا مومنین گوشاں، منا وتارا مسلمین گوشاں، مسلمات گوشاں۔ ای پوائنٹی گپی شے یاد کنے۔ شیعہ ذاکر ہمیشہ وتارا مومن گوشاں، مومنات گوشاں، منا وتارا گوشاں مسلم و مسلمات۔ ای گپا یاد بدارے۔ چیا؟ مومن کوالٹی مستر یا وتارا مستر سمجھی کہ ما اصل مومن ہاں۔ سمجھتے نا؟ چیا کہ ما یا علی کنا، یا علی مدد کنا، یا حسین مدد کنا، اصل مومن ما ہاں۔ ای کہ یا اللہ مدد لوٹاں، ای اصل مومن نہیں۔ تو منی عزیزاں، اللہ پاک فرمانی، کسی کہ بے گناہ مومنی بکشیت، تو اللہ پاک فرمانی، آئی ٹھکانہ، آئی سزا جہنم انت۔ اور صرف ای کافی نہیں، ہمیشہ جہنم۔ اور جہنم توکا ہمیشہ ہمیشہ بھی اللہ غضب آئی سرا، اللہ لعنت آئی سرا، اور آئی واسطہ تیاریں عظیمیں عذابی۔ کدی بھی قتل بارہ کدی نہ سوچے، قتل سکیں خرابیں، عظیمیں گناہانی توکا شامل انت۔ یک مردمی، مثلاً یک مردمی بکشی، دومی دگہ یک مردمی 100 مردم بکشی یا لک مردم بکشی، خدا قسم قرآن تعلیماتانی مطابقہ دوئینانی معنی یک۔ یعنی یک انسان یہ قتل، اللہ گوشی در اصل پوری انسانیت قتل ہے۔ یہ قرآن گوشگا ہے۔ یہ نہیں کہ یکی بسمجھی یک مردمی قتل گناہ کمترے، نہ، یکی قتل بھی ترا ہمیشہ جہنم با۔ تو 1000 کشے، لک کشے، پوری جہان کشے بھی تو ہمیشہ جہنم ہے۔ گپ یکی، جیسے کہ قرآن یہ شتر سمجھا کے قرآن یک آیت انکار بھی مردم را کافر کن، پوری قرآن انکار بھی مردم را کافر کن۔ ادا چی بسمجھ۔ ہاں، قتل جائز ہے، ہمودا کہ اسلام گوشتا الا بالحق، ہمودا کہ واقعی قتل جائز ہے، ہمودا قتل بکنت۔ اور آ بھی ترا منا اجازت نیست، ہما حکومت وقت، مثلاً مردمی کشگ بو، آئی بدلہ حکومت ذمہ داری انت کہ اسلامی احکام فرائض پورا بکن۔ اسلام گوشی اول، یعنی کہ اگر آئی مردم معاف کنا، معاف ہیں، معاف نہ کنا، دیت یعنی خون بہا ضرب بدا۔ اگر ای بھی نہ، گوشی ما وتی کشندہ لوٹاں، گڑا لازم ہما قاتل کشگی انت۔ اور اسلام گوشی اگر یک سور کتگین زنا بکن، لازم ای کشگی انت۔ شر سنگ جنگی انت، سنگسار کنگی کشگی انت۔ سور نہ کتگین نہ۔ یاد بدار، سور نہ کتگین کہ من تو آئی را بلوچی لنڈ گوشاں یا کہ جنین چک گوشاں۔ منی تی زبان آرامی دوئیں گپاں گوشاں۔ اردو گوشاں کنوارا کنواری۔ اگر آ زنا بکن خدا نخواستہ، ای نہیں کہ آئی واسطہ اجازت ای چیزے، لیکن آرا شریعت نہ کشی، آئی آرا 100 کوڑا جنت۔ شریعت حکم ہے۔ نو من تو شاں چیا اودا ادا، ادا چیا، بس اللہ حکم داتا، تو اللہ دیما چو چونو چرا کت کنے؟ اللہ گوشی کہ آئی کہ سور کتا آرا مکشت، قتل بھی آرا مکنت، آرا سنگریچ بکنت۔ نو تو اندازہ بجن۔ نو تو گوشے بھئی سنگریچ بھی قتلی نہ، قتل ہما کہ آلہ قتل چی مردم کشگ بھی۔ زہمی، کارچی یا تپنگی وغیرہ، اسلام گوشی نا، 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 نا۔ شرعی وڑ نہ کشے، قتلی نہ کنے، سنگساری بکنے، یہ الگیں گپی۔ رجمی بکنے، یہ الگیں اصطلاحی، یہ الگیں طریقے۔ لہذا اس سنگسار بکنے، نہ کہ یک دو مردم، پوری قوم بیائے جمع بے بے، درو مل کر سنگریچ کنے۔ نو آگا 10 منٹ میری شر، 10 گھنٹہ میری شر، تاکہ نہ مرتا یلئی نہیں۔ تاکہ نہ مرتا رے یلئی نہیں۔ سمجھتے ہیں نا؟ یعنی آئی موت انتہائی اذیتناک بھی، بلے یہ کارا بھی عوام کت نہ کن، حکومت بکن۔ حکومت۔ اور سیمی ہما مردم کہ مرتد بوت، اسلام توکا اسلام یلہ دات، 3 روچ مہلت انتی، 3 روچ بس۔ 3 روچ آرا سمجھائنگ بی بی، سمجھتی ٹھیک، توبہ بکن، نہ سمجھتی گڑا آئی آرا یعنی کہ قتل کنگی۔ اسلام توکا ہمیں سین جاگہ چی دیم کسی قتل جائز نہیں۔ دیکھے کوئی قتل اسلام پجا نیاریت، اسلام توکا گڑا درو قتل ناحق۔ لہذا او جہاد قتل ویسی ہستے کہ جہاد توکا مسلمان کافر مڑا یکی دومی آرا جو جنا، ادا تو کافری جنا ای الگ انت۔ ای وہ اسلام اعلاء کلمت اللہ خاطر، جہاد خاطر تو مردمی کشے، دین سربلندی خاطر، اودا و قرآن حدیث صاف اجازت داتا، بلے شرط ہمیشہ کہ اعلاء کلمت اللہ بی بیت، دین سربلندی بی بیت۔ تو منی عزیزاں، اشی چہ علاوہ اگر تو مطلب شتگے، یہ بلائیں علماء کرام آنا وتارا 12 کلو بارودی بم بندگ مذاقی نہیں۔ آو سر گوستا نا۔ آئی یار ذہن سازی کتا تو سیدھا جنت حورانی گو مرو ملاقات کنے تو سیدھا جنت ہے۔ اور برو انچو مردم آئی تو کا چیچو گونڈو بے گناہ۔ انو آ علاقہ چی حال انت؟ من تو یعنی کم فکر بکناں، یقین کن مارا 15 روچیں بجلی نہیں، ما وتی حالا زاناں۔ 15 مرچی روچیں بجلی مارا نہیں، مئے علاقہ را ما زاناں مئے چی حال انت۔ اگر یک علاقہ یہ توکا 80 مردم شہید بی بی و 150 زخمی، گڑا آنی چی حال بیت؟ یقین بکن، ہر وقت کاری سوچے، وتارا فٹ بکن و بسوچ، اگر منی گومائی بوتے، من وتی لوگ تو مئے چوکی بیمار بی، مئے چی حال بی؟ تو یہ بلائیں المیہ، بلائیں دردائیں۔ تو بہرحال اللہ پاک فرمائنگائیں، من بنی اسرائیل را ہمیں واسطہ گوشت، من اجل ذلك كتبنا على بني اسرائيل انه من قتل نفسا بغير نفس او فساد في الارض فكأنما قتل الناس جميعا ومن احياها فكأنما احيا الناس جميعا۔ بنی اسرائیل سرا باقاعدہ تورات و انجیل ءِ حکم ات، یک انسان اگر شما بے گناہ کشت یا زمین سرا شما فساد کت، گڑا بزاں شما پوریں انسانیت ءَ را قتل کت۔ اور اگر شما یک انسانی زندگی بچاریں، بزاں شما پوریں انسانیت زندگی بچاریں۔ یک عالمے شیخ عبدالرحمن السمیت، سکیں بلائیں عالمے، 1947 ءَ پیداک بی، 2014 وفات کنت۔ 67 سال تقریباً بنا یا 68 ہمے قد ءَ زندگی بیت۔ سکیں نیکیں عالم، سعودی عالم۔ اے وتی جوانی ءَ روتیں افریقہ ءَ۔ اے گپ منا انوں اچانک یاد ات، اے مسئلہ سمجھانے کے واسطہ۔ وشیں واقعہ، سکیں ایمان برا واقعہ۔ اے روتیں افریقہ ءَ۔ افریقہ منا ترا معلوم ہے چون غریب۔ سمجھتے نا، گوشی ما کہ اودا شتاں، ما تبلیغ خاطر۔ مئے سر یک علاقہ یا کپت۔ اودا بزاں یک انچیں کلینک نما کیمپ بنتا بیمارانی علاج واسطہ، بریں کے یکیا اللہ والا مسلمان یا بلے تعاون کتا کہ دے مریضان علاج بکنت۔ سک ہمے مطلب شی ملیریا و بگر و بدار و انچیں چیزانی توکا مبتلا بنتیش۔ تو گوشی کہ ما ہمے علاقہ تبلیغ شتوں۔ دعوت کارا بازین الحمدللہ گوشی مئے دستا مسلمان بوتا۔ من کہ اودا رہی، یک جنین آدمی زار و خطا گیروگا انت۔ فریادی مانی ہمے عملہ دیما، ہمے اسپتال ڈاکٹر و نرس و ہمیشاں۔ سمجھتے نا؟ بلے ایشی گپا گوش ندارا۔ ایشی گیروگانی وجہ چی منی پوری جبین لرزت۔ من شتوں، منا وتی ترجمان گون ات۔ بھئی جنین آدمار جست کن تو چیا چو گیروگا ہے؟ گڑا جنین آدما وتی چک یعنی کہ سکیں لاگریں، یعنی مرچی رو باندا رو، مرچی میری باندا میری، انچیں لاگریں ختمیں چکی ات۔ سمجھتے نا، گژنا بیچارگا جتا، بیمار انت، علاج نہ ملتا۔ ہمیشی گوشی آورت و گپائیں کہ ای گوشگاں کہ ما اشرا تئی ای اسپتالا داخل نہ کناں۔ برے لوگا بلی میری، بلے مئے کرا انچو اخراجات نہیں کہ ما تئی چکے سرا خرچی بکناں، ای باز خرچ لوٹی۔ گڑا ما اسپتال والانی گوں ترجمان ذریعہ گپ جاں گو کہ انچو مئے کرا نیست، ای 2 سال، 3 سال علاج لوٹی۔ ما اشیا چی بہتریں کہ انچین علاج بکنی کہ آئی زندگی آثار ہستاں، ای وہ بالکل میری۔ مئے درسیں ڈاکٹرانی مطلب مشورہ ہمی بوتا تجزیہ کہ ای نہ بچی۔ اگر بہ بچی مئے کرا انچو خرچہ نیست۔ گوشی گڑا ما ہمیں ترجمان ذریعہ یعنی گپ وغیرہ کو، ای چچو خرچہ اشی لگی۔ مطلب اشیں کہ اگر ای 2 سال یا 3 سال علاج بہ بی یا جب تک شفا بہ بی، روزانہ چچو خرچہ بی۔ گڑا ایشاں من حال دا کہ روزانہ انچو خرچہ بی۔ گوشی من چارے ای کہ ای رقم نام گرگا مئے ملکا یک پیپسی قیمتی۔ یعنی کوکا کولا، پیپسی، ہمیں رقم پروشی تیدا روچی ہمینچو یعنی خرچہ۔ من فوراً گوشی منا الحمدللہ زر رستا۔ من سالی زر دات و دگہ سالی چک دات و دگہ سالی چک ای ماتارا دات، ای چوکا وش نمی گڑ نون تو تی چکا پروش۔ تو ما گوشی کہ ہمیشی ایشاں گڑا اسپتال اشرا داخل کت، ہمیں گونڈوارا۔ ما پدا دگہ نیمگا سفر، برو برو، اینگو آنگو، دینی تبلیغ، سعودیہ برو، بیا افریقہ، دگہ ملکاں، ما وہی واقعہ را بیال کت۔ 15، 16 سال بعد پدا مطلب اشی کہ چو افریقہ ما بار بار شت وت کن، بلے ای علاقہ 15، 16 سال بعد ما اتکوں۔ گوشی ما کہ اتکاں ہمدا منا مردم حال دا کہ یک جنین آدمی اشرا یک گونڈلے گوں 17، 18 سالی نوجوانی ای تئی گوما ملاقات کنگ لوٹا۔ گوشی ما مطلب اشیں کہ گوشت ٹھیک ہے، گوشی ما وس کتا کہ واجہ ملاقات نہ کن، لیکن نہ من نہ کن۔ گوشی بیار تچا ما ملاقات نہ کن۔ وقتی کہ ہمے جنین آدم گوں ہمے چکات، جنین اولی مطلب انچیں وڑیا گوں ما گپاں جیسے منا پجا کاری اور منی پجا نیاری۔ واجہ ترا اللہ جزائے خیر بداں، اللہ ترا آباد بکاں۔ نو مطلب اشیں کہ گپاں انت تو کم و باز من بھی افریقی زانی، منی ترجمان بھی منی ساتھ دیگا ہیں گوں۔ تو بہرحال چلتے چلتے گوشی منی چکا بھی تبلیغا ببر گوں، ای بھی بلی ہمیں راہ در کیت۔ گوشی من چارے ما ضرورت نہیں، مطلب مار جاگ چی ہمراہ بکی۔ گڑا ہمیشی ہمیں گونڈو گوشی عربی گپا لگ گت۔ گوشی شیخ تو بلکہ منا پجا نیارگا ہے۔ ما ہما گونڈو انچو انچو سال ساری من مرگی بوتگوں، ڈاکٹرا منارا مردہ قرار داتا، تو منی علاج کتا، تئی چکانی ذریعہ چی میں علاج بوتا، ما ہما گونڈو رندا اللہ منا شفا دا، منی ماتا منا مدرسہ یا داخل کو، ما حافظ قرآن ہوں اور ما علم دین یعنی کہ نیما چی گیش ونتا نو کم بچتا۔ الحمدللہ ما عربی زبان ماہر ہوں کہ عربی منا مدرسہ توکا منی ماتا داخل کو، تچا تی ما داتگیں زر بچتا بوتگا، منی ماتا منی تعلیم سر خرچ کتگا۔ اور شیخ یعنی خوش بو، گوشی بارے تو کمو قرآن بوان، اشی قرآن وانت، کجام آواز، کجام سریلی طرز۔ گوشی منا نو قرآن ہمیں آیت یاد ات، ومن احیاها فکأنما احیا الناس جمیعا۔ ہر کسا یک انسانی را زندگ کو، بزاں آئی پوری انسانیت زندگ کو۔ ہر کسا یک انسانی کشت، آئی پوری انسانیت کشت۔ آ روچی اگر اے گونڈو ممرتی، مروچی چوشیں شریں عالم و قاری مارا کجا چی ملت، چوشیں داعی مارا کجا چی ملت؟ لیکن الحمدللہ اے بچت، اللہ افریقہ توکا یک داعی پدا اشی ماتا اشی نام بھی عبدالرحمن کتا، ہما واجہ نام سرا۔ یقین کن اشی اسلام کجام تبلیغ یعنی کہ اشی شروع کت اور چہ پیما یعنی کہ مروچی بیا نو اللہ بزاں حیات یا کہ زندگی مردگی زانگ نبی، انسان مرگ و زندگی، مرچی زندگی باندا مرتے۔ ہمیں مردم کہ بم بلاسٹ شتا، سمجھتے نا، زی زندگا تا مرچی نیست۔ تو ہمیں پیم ہے۔ لیکن یکی انسان محنت، یکی کمو خرچ کنگ، گوشی من چی خرچ کو؟ وتی ملک روزانہ یک پیپسی قیمت، بس روزانہ یعنی حساب۔ تو ہما چون نیک دعائی نہ کن۔ چی خوبصورت، یعنی چی سیاہیں افریقہ والا، بلے جسامت تو آئی توانائی، چی خوبصورت نوجوان منی دیما۔ اے سیاہی و اسپیتی ایشرا شررنگی گوں تعلق نہیں۔ ترا اگر اللہ پاک صحت داتا، سلامتی داتا، تی اعضا برابر ہے تو خوبصورت ہے، توری بلے توری تو سیاہ ہے۔ چو آرے لاپے چیر اسپیتی گڑا کس نہ ہوشی آر شررنگی۔ یہ گپا یاد بدا۔ تو منی عزیزاں، اللہ پاک قتل سخت خلاف انت۔ اللہ پاک فرمانی، ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق۔ نہ کشت، کسی ءَ را ناحق نہ کشے، مگر ہما کہ اللہ تر اجازت داتا، آ بھی تو کشت نہ کنے حکومت وقت۔ تو شریعت ءَ یعنی معاملہ چو آسان نہ کتا۔ پمیشا اللہ رسول فرمائیں، لزوال الدنيا اهون على الله من قتل رجل مسلم۔ یک انسان یہ کشگ اللہ را انچو یعنی کہ اللہ پاک را انچو ناراضگی نبی، سمجھتے نا؟ پوری دنیا تباہ بوگ اللہ واسطہ آسان ہے چہ یک مردمی کشگ چی۔ یعنی پوری دنیا تباہ بی بی، یک مردمی ناحق کشگ بی بی، اللہ پاک را ہما ناحق کی مردم کشگ سک باز غصہ کہ اللہ پاک را۔ یہ اللہ صابریں ذاتی کہ اللہ پاک مطلب اشیں کہ مردمانا موقع دیے گائیں، ورنہ وقت و زمانہ قوم تباہ کنگ بوتگن، قوم برباد کنگ بوتگن۔ لیکن مروچی باندا مخلوقاتانی کرا مطلب اشیں کہ کوئی مسئلہ ہی نہیں۔ و اللہ رسول خطبت حجۃ الوداع توکا صاف صاف نہ فرمائے مردمانا، ان دماءکم و اموالکم و اعراضکم علیکم حرام کحرمت یومکم هذا فی شہرکم هذا فی بلدکم هذا الی یوم تلقون ربکم، الا هل بلغت؟ قالوا نعم۔ قال اللهم اشهد فلیبلغ الشاهد الغائب فرب مبلغ۔ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وتی مردمانا ای گپارا جت کہ او مردمان، بے شک مرچی چی بعد شمے خون، شمے مال، شمے عزت، شمے حرمت انچو یکی دومی سر حرام گندے۔ شہر مقدس مکہ چون گندے، ہرچی اے شہر حرام انت، انچو شمے واسطہ حرام انت۔ ای گندے ما چون حرمت ما انت، ہمیں وڑا شمے واسطہ حرام انت کہ شما وتی ربا ملاقات بکنے۔ پدا واجہ فرمائے، من شمار اسلام سر کو نہ کو؟ درساں گو سر کت۔ تو اللہ رسول فرمائے، بروئے او حاضران غائب انت کہ گپاں سر کنت۔ چیا کہ کدی کدی ہمیں وڑ بی، فرب مبلغ اوعی من سامع فلا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض۔ کدی کدی وڑ بی کہ گشوکا چی سمجھوک زیادہ مسئلہ سمجھی تو عمل کنت۔ لہذا شما ہر کسارا بگوش ای گپا کہ مسلمان خون حرام ہے، آئی مال حرام ہے۔ مرچی انچیں دور یتکا تئی موبائل مسیتا تو بیال بکن، دز کے تئی میموریاں کشی تو تئی سیما کشی تو تئی موبائل با، یعنی کہ من نیکی بلائیں تئی واسطہ کو۔ مرچی انچیں دور یتکا مسجد توکا تئی موبائل سیف نہیں۔ تو مسیت اللہ لوگا تئی موبائل بیال کن، بالکل تئی موبائل تر نہ دن۔ تو فون بجن بند کن، تئی موبائل بجن شو۔ یعنی اللہ رسول فرمائے حرام انت، دگرے مال ورگ حرام انت، دگرے کشگ حرام انت، دگرے نقص دیگ حرام انت۔ لیکن چی مرچی کے اللہ رسول گپاں گوش داری؟ تو منی عزیز، واجہ فرمائے، منا چی بات کافر مبے کہ یکی دومی گردناں بجنے۔ تو معلوم بو کہ قتل یک کفری عملی۔ قتل کفری عملی۔ نو ہما مردم آ را گندے توبہ توفیق بو تو آ بچت۔ آ را گندے توبہ توفیق نبو، قتلی کتگ و بغیر توبہ۔ گڑا بزاں آئی ٹھکانہ سک برا انت۔ اور یاد بدار، قتل توبہ ای وڑ نہیں کہ تو چیرکانی اللہ من معاف کو، من پلانی ہر کش نہ۔ قتل توبہ ہمیشہ آئی مردمانی کرا برو، آئی وارثانی کرا برو۔ من تئی مردم کشتا، من بوتگوں، من ای کار کتا، منا معاف کنے، معاف کنے، معاف نہ کنے، من خون بہا دئیں، اگر نہ منا کشت، بکشت، اشی ماتکگوں، من توبہ کتا۔ قتل چوشی چیزی نہیں کہ آ چیرکانی معاف بی۔ زنا دگہ وڑی چیزی۔ زنا اگر مردمی کت، آ چیرکانی اللہ کرا معافی بلوٹے، اللہ معاف کنت۔ چیا کہ زنا حقوق اللہ ہیں۔ یہ گپا یاد بدارت۔ زنا واسطہ بیوقوفی کہ زنا کن نو کہ توبہ کاری، روئی مردم نال دن کہ من زنا کتا، منا معاف کنے، گڑا بزاں یہ احمق کی بوتا۔ یہ احمق کی مردمی چی کار کت۔ چیا کہ زنا کہ حقوق العباد نہیں، آ حقوق اللہ و تعلق داری، چیزا یاد بدارت۔ ہاں، قتل حقوق العباد انت۔ لہذا برو ہما مردمانی کرا معافی بلوٹ، گڑا ترا معافی برسی۔ اگر تو ڈاکہ جتا، زر دزتا، یکے موبائل چست کتا، یکے موبائل مسجد ایر بوتا، تو سم و میموری کشتگاں، تو موبائل ایر کتا، ترا ہما معافی آ وقت تک نرسی جب تک تو نہ روئے۔ اور آ دیمے مردم تئی وڑے ندیستگی نہیں، آ ترا گوشی ٹھیک ہے، آئندہ چو مکن، برو، ترا موبائل من داتگ و بخشاتا، برو، تئی واسطہ کم از کم حلال بی، ورنہ باندا قیامت تا تو گوں موبائل گرفتار بے۔ یاد بداری منی گپا، یہ گپا شری سر بسمجھ۔ تو منی عزیز، وقت اجازت نداں، بس ہمیں چیزا ما آخریا گوں شما عرض کنگ لوٹیں کہ اللہ پاک سخت ناراض بی۔ یہ قتل وغیرہ، یہ مخلوق سمجھی کہ یہ آسانی گپی، یہ آسانی گپی نہیں۔ اور آخریا یک درد بری گپی شمار گوشیاں، ایشی تربتا بولان اسکول، ادا یک زگری ٹیچری کہ نام عبدالرؤف ہیں، دشت جت مردمی، انو دروش ساری نبی کریم صلی اللہ علیہ وسلم شانہ گستاخی کتا۔ انو علماء کرام درو ہمیں مسئلہ سرا انشاءاللہ باند اودا رواں۔ تو ما شما مسلمان ذہنی طور پر تیار ببن کہ ای وڑیں زگری چشیں بکواس و چشیں کردار کنگا ساری بھی کتگتش۔ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آری اشکا گوشاں بکواس کہ من پیغمبران، من حقیقت چہ دل تو کا آس رو کہ میں پیغمبر واسطے۔ ایشاں وت منا، ایشانی وائس منی کرا، ایشاں گوشتا، گوشی، شمئے پیغمبر آئیں مرتا، مئے پیغمبر بچا عرشا سر اللہ کشا نشتا، یعنی بدبخت ہمینچو نزان کہ من شرکی کاری کنگا۔ اور نبی شانہ گستاخی کتا، عبدالرؤف دشت جت مردمی۔ ہمیشی قانونی کاروائی وغیرہ بر چی بھی، ہمیشی علماء کرام انشاءاللہ سرگرم۔ تو ہر مسلمان دل سوچی۔ تو بہرحال ای باز خطرناکیں واقعے بوتا۔ تو انشاءاللہ دیمے جمعہ چی اپڈیٹ بھی من شمار پد دیں، بلے انشاءاللہ شما سہی بیت کہ چی بوگائیں۔ تو بہرحال کہ باز ہمیچو مذمت بھی بی، نو ای ہمیں سمجھن کہ بس ای مسلمان و ہمیشہ ای دورا پارومی مرگ وارتگیں مردم اشانی دیما تو نبی گستاخی بکن، اشان وارتا پارومی مرگ، پارومی مرگ وت گندے سرے تو نہ کن، ای بھی انچینا۔ و حقیقت ما پارومی مرگاں، یقین بکن۔ پارومی مرگ چی کتو کن؟ سمجھتے نا، آ گسی مرگ زمانہ شو کہ ادا ظالمہ بال کو او دا سرا، ای دیوار و آ دیوار، ای نوک و آ نوک، نو پارومی مرگی، شمے چوک سرے تو نہ کامل جندا تریت تو کپتا۔ ایشی وارتگیں مردم کو زحمت جو۔ تو بہرحال دعا کنیت کہ اللہ پاک مارو قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.